السلام عليكم. في هذا الفيديو رقم 3 غادي نحاول ما يمكن نطرقوا ليه le troisième type de marché selon G, à savoir le marché des capitaux. D'accord? Le marché des capitaux هو سوق الأموال أو سوق رؤوس الأموال. Alors في هذه la partie 3 غادي نحاولوا ما يمكن غادي نشوفوا شنو هو le marché des capitaux, la définition de qu'est-ce que le marché des capitaux. ثاني حاجه غادي نشوفوا شنو هو الدور ديالو. داكور سون رول. غادي نشوفوا شكون هما المكونات ديالو، ثم غادي نشوفوا شكون هما المتدخلين ديالو، لي زانترفون. اذا هادو هما الحوايج اللي خصكم نهضروا على الحوايج اللي خصكم تعرفوا شنو هو المارشي الكابيتو، شنو هو الدور ديالو، شكون هما المكونات ديالو، شكون هما المتدخلين داخل هاد السوق. الوغ غادي نبدا بالتعريف ديال المارشي الكابيتو. الوغ المارشي الكابيتو هو tout d'abord c'est un marché. ملي كنقول un marché c'est un lieu, d'accord? C'est un lieu où se rencontrent des offreurs et des demandeurs. C'est un marché. Mais quand on parle de marché de capitaux, c'est un lieu où se rencontrent des offreurs de capitaux. Des offreurs de capitaux et des demandeurs de capitaux. Demandeurs de capitaux. D'accord? Alors, là, je vais le marché de capitaux, je vais dire un échange. Je vais un échange. Madame Smith au offre de capitaux, ils vont offrir, ils vont donner quoi? Donner des capitaux, donner de l'argent. Et en contrepartie, mon cas, je vais dire soit des intérêts, faïda, ou la radiyerdo, mais seulement les dividendes. Soit ils vont gagner, percevoir des intérêts ou là des dividendes. Changement ou dividende. Alors dividende, ou juste les canateurs ou les chèques. C'est la partie du bénéfice qui est distribuée, qui est versée aux propriétaires de l'entreprise. D'accord? Donc, une partie du capital de l'entreprise, il a شركة حققت أرباح qui ياخذ حصة من هذاك الربح، حصة ديالو سميتها dividende. Donc, pourquoi les offreurs offrent des capitaux? Pourquoi ces personnes-là vont offrir des capitaux? C'est pour gagner de l'argent. Et là, c'est l'argent qui crée de l'argent. Il faut donner de l'argent pour pouvoir gagner de l'argent. Alors, je connais les offreurs de capitaux, je connais les demandeurs de capitaux. Les offreurs de capitaux, comme leur nom indique, ce sont des personnes qui ont un excédent de capitaux. Ça dit quoi un excédent de capitaux? C'est-à-dire qu'ils ont beaucoup de cash. عندهم فائض في الاموال. D'accord? شيء يطيل الفلوس، احنا كنقولوا بالدارجه. شيء يطيل الفلوس. هادو هما les offreurs de capitaux. Ils ont un excédent. فائض. Ils ont un excédent. Bien. Ou les demandes de capitaux, هما les personnes اللي محتاجين الفلوس. هادو شيء يطيل الفلوس وهادو محتاجين الفلوس. دونك ملي كنقولوا هادو محتاجين الفلوس هادو كيقلبوا على الفلوس. دونك هادشي علاش هما غادي يمشيو للمارشي الكابيتو باش يتلاقاو لي زوفرون كابيتو باش هادو يعطيوهم لي كابيتو وهادو بطبيعة الحال غيردوا لهم لي كابيتو ديالهم ويزيدوهم دي انتيري اي دي ديفيداند. داكور؟ دونك هادو ils ont un besoin. دونك غادي نقولوا بانه dans le marché de capitaux كيتلاقاو les personnes qui ont ils ont un excédent de financement, un excédent de capitaux, ou ils ont un besoin de financement. Donc, dans le d'accord? Donc, là, je fais une عملية كتوقع في marché de capitaux, عملية التمويل. La partie الأولى كتمول la partie الثانية بمقابل ولا بدون مقابل؟ بمقابل. المقابل ça peut être des intérêts comme ça peut être des dividendes. Donc, là, on va تعريف ديال المارشي الكابيتال.
السؤال الثاني شنو هو الدور ديال المارشي دو كابيتال؟ Pourquoi le marché de capitaux a été créé? Donc, خصكم تعرفوا بأن الدور ديالو هو se financer l'économie. Le rôle ديالو c'est financer l'économie. C'est financer l'économie. تمويل الاقتصاد يعني تزويد الاقتصاد بالمال ضروري داكور بالمال الكافي دونك هذا هو الدور ديال المارشي دو كابيتو دونك الدور ديالو سي لو فينانسمون ديال ليكونومي سي فينانسي ليكونومي سي لو فينانسمون ديال ليكونومي كنقول ليكونومي شكون هما ليكونومي ليكونومي هما لي ميناج هما les entreprises financières et non financières et notamment et aussi l'État. D'accord? Donc, quand les ménages et les entreprises et l'État ont besoin d'argent, donc le marché des capitaux. Donc, dans le marché des capitaux, c'est apporter de l'argent, c'est donner de l'argent dont ont besoin les ménages, les entreprises et l'État. C'est bon? Alors, donc, واحد الحاجة خصكم تعرفوها. دابا حنا الاقتصاد اللي كنقولوا الاقتصاد. الاقتصاد دائما كنشبهوا بواحد العجلة كنقولوا عجلة الاقتصاد. دونك الاقتصاد اشنا هو اللي كيخلي هذيك العجلة تزيد لقدام؟ هو المال، الكابيتو. هادشي علاش le marché de capitaux il joue un rôle très important. لأنه l'économie sans argent, il vaut rien. D'accord? Qu'est-ce qu'ils vont? Ils vont zéro. يعني شكون اللي كيخلي الاقتصاد يزيد لقدام؟ هما les dépenses ديال les ménages ديال les entreprises ديال l'État. يعني هما المصاريف كل ما les ménages les entreprises l'État صرفوا الفلوس صرفوا بزاف كل ما الاقتصاد il est en bonne santé. ومني كيكون الديبونس ديالهم كينقصوا من لي ديبونس ديالهم كيكون ليكونومي تومب مالاد. اذا الاكسجين ديال ليكونومي اللي كيخليها تبقى حيه وتزيد لقدام هو المال. هادشي علاش مارشي دو كابيتو il a été créé باش يعطي للناس pour satisfaire les besoins en termes de financement ديال les ménages, les entreprises ديال l'État. Donc ce qu'il faut retenir c'est que le marché de capitaux a pour rôle de donner l'argent nécessaire aux ménages, aux entreprises et à l'État pour qu'ils puissent dépenser assez, d'accord? Dépenser assez d'argent, d'accord? Et cela va profiter à l'économie. Ce que c'est l'économie, d'accord? Donc le marché de capitaux, il est au service, c'est ça. Deuxième. Donc, qu'en est-il maintenant de la troisième, de la quatrième question? يعني شكون هما المكونات ديال المارشي دو كابيتو شكون هما المتداخلين في المارشي دو كابيتو alors المارشي دو كابيتو كلشي كيعرف انه il se compose de deux marchés marché الاول سميتو le marché monétaire le marché monétaire marché الثاني سميتو le marché financier. Alors, هادو هما les deux composantes ديال le marché de capitaux. Alors, غنحاولوا يمكن نديروا une petite comparaison. شنو الدور ديال le marché monétaire? C'est le financement d'économie. شنو الدور ديال le marché financier? C'est le financement d'économie. يعني بحال زعما مثلا شي واحد اللي كيحتاج الفلوس c'est comme s'il a la possibilité soit d'aller dans le marché monétaire, soit d'aller dans le marché financier. Les deux, ce sont des sources de financement. Donc, هما دور ديالهم تسموه الاقتصاد. مزيان. ولكن شنو الفرق بيناتهم؟ دابا هذا شنو هو اللي كنقولوا يعني لو رول كومان ديالهم شنو هو الدور ديالهم؟ الدور عندهم دور واحد هو تسموه الاقتصاد. شنو الفرق بيناتهم؟ الفرق بيناتهم هو دابا هذا كيتسمى ان مارشي de capitaux. Le marché monétaire, c'est un marché de capitaux à court terme. Le marché financier, c'est un marché de capitaux à long terme. Alors, qu'est-ce que ça veut dire un marché de capitaux à court terme? Donc, je répète, le marché monétaire est un marché de capitaux à court terme et le marché financier, c'est un marché de capitaux à long terme. Alors, pourquoi le marché est dit à court terme et l'autre à long terme? Mais quand on dit à court terme, à long terme, il y a des capitaux. Les qui les offreurs, les demandeurs, ils vont être remboursés.
دابا يسترجعوا على حساب واحد المده يعني لوفرور والديموندور دائما كيتفقوا على واحد المده كتسمى مده الاسترجاع لا ديوري دو رومبورسمون دونك المده ديال الاسترجاع ديال الفلوس في المارشي مونيتير الي كورت قصيره هادشي علاش كنسميو ان مارشي كابيتال كورتير و لا ديوري دو رومبورسمون ديال لي كابيتال في المارشي فينانسي الي لونغ هادشي سميتو ان مارشي كابيتال الونغ يعني الفرق بيناتهم هو انك انت ملي تبغي شي فلوس اش من المده بغيتي المده استرجاع واش بغيتيها قصيره ولا بغيتيها طويله واش انت شنو كتقلب شكون اللي مزيان لك واش المده قصيره ولا مده طويله الا كنتي مده قصيره غتمشي للمارشي مونيتير الا كنتي مده طويله كتمشي للمارشي فينانسي دونك هذا هو الفرق بيناتهم اول الفرق الثاني دابا حنا قلنا الجوجمون لو رول سي فينانسي ولكن خصنا نعرفوا بان الفينانسمون ديال لو مارشي le financement par le marché monétaire c'est un financement indirect تمويل غير مباشر financement indirect وهذا التمويل ديالو مباشر c'est un financement direct اش كتعني financement indirect financement direct يعني دابا مثلا المارشي مونيتير هو راه غادي يمول مثلا الاقتصاد غادي يمول لي زونتربريز غادي يمول ليطا غادي يمول مثلا لي ميناج ولكن ماشي بطريقه مباشره يعني الفلوس في الاول غتعطى لواحد الشخص وداك الشخص عاد غادي يعطيها لهم هما شكون هو داك الشخص مثلا هو لا بنك يعني هاد المارشي مونيتير غادي يكونوا لي كابيتو اللي غادي كي فون تيتر اوفير غيتعطاو لي بنك في الاول وعاد لي بنك غيسلفوهم لي زونتربريز ولا لي ميناج وعاد ليطا يعني بحال ما كاين 3 انترفونون كاين اللي غيعطي الفلوس وكاين لا بنك وعاد كاين ليكونومي اللي هي لونتربريز ولا لو ميناج اي ميم ليطا داكور يعني دابا offreur de capitaux il va offrir ses capitaux à la banque et c'est à la banque de prêter l'argent aux ménages aux entreprises et à l'État. L'État, la banque, pardon, c'est un intermédiaire entre l'offreur de capitaux et bien sûr et les ménages, les entreprises et l'État. Check un financement indirect. Et là, le financement direct, voilà. L'argent, il part de l'offreur aux ménages, aux entreprises, à l'État. Sans intermédiaire. Donc, un financement indirect, soit c'est un financement qui passe par un intermédiaire. Un financement par intermédiaire. Ou l'intermédiaire, ce qu'on a où? La banque. D'accord? Donc, entre l'offreur et les demandeurs de capitaux, il y a la banque. Maintenant, il n'y a aucun intermédiaire. C'est-à-dire que ça, le processus, il comporte 2 personnes, 2 parties, 2 intervenants. L'offreur, مثلا خدينا le cas de l'entreprise. Une entreprise, quand il a besoin d'argent, quand il le marché financier, اش غادير في المارشي فينانسي؟ غادي تبيع باش تاخذ فلوس خصها دير باش تبيع ماشي بحال هنايا اون دوموند ديريكتومون دو لارجون لا هنا سي هذيك الشركه بغات الفلوس خصها دير خصها تبيع شنو خصها تبيع؟ خصها تبيع دي تيتر بحال لي زاكسيون او لا لي زوبليغاسيون دونك اي شركه ولا اي مقاوله احتاجت الفلوس خاصها تبيع لي زاكسيون ولا لي زوبليغاسيون ديالها دونك هي غتبيعهم وهذاك الشخص la personne اللي غادي يشري من عندها les actions les obligations هو l'offreur de capital هو l'offreur de capitaux donc il est là c'est une question d'accord qui concerne l'offreur et l'entreprise demandeur d'accord l'offreur et l'entreprise qui demande des capitaux يعني ما كاينش un troisième intervenant entre celui qui va acheter l'action ou l'obligation, c'est-à-dire celui qui va offrir des capitaux, et celui qui va recevoir les capitaux, yani celui qui va vendre ses actions ou ses obligations. Yani, il n'y a aucun intermédiaire entre l'offreur et le demandeur dans le marché financier. Donc, madame, il n'y a aucun intermédiaire, donc c'est un financement qui se fait de manière directe. On a le financement
se fait de manière indirecte. Donc, هذا هو الفرق بيناتهم. السؤال الثالث شكون مزيان الاقتصاد؟ واش le financement direct ou le financement indirect؟ شكون اللي مزيان؟ Qu'est-ce qui est meilleur? Quel est le meilleur financement pour l'économie? Ou là, quel est le financement qui n'a pas d'impact négatif sur l'économie? D'accord? Alors, les خصكم تعرفوا أنه أحسن تمويل هو التمويل المباشر. علاش؟ لأن التمويل المباشر لا يؤدي إلى التضخم. في حين أن التمويل غير المباشر يؤدي إلى التضخم. علاش؟ لأنه خصكم تعرفوا واحد الحاجة بأنه من بين الأسباب ديال التضخم كاين ce qu'on appelle l'inflation par la monnaie. غادي نشوفوا إن شاء الله في الدرس ديال l'inflation. La monnaie. كمية المال كنسميوها لا ماس مونيتير. وكل ما كتزاد لا ماس مونيتير كل ما تزاد لا ماس مونيتير بلا ما يتزاد لوفر دي بيان سيرفيس كتلقى الاسعار كترتفع. اذا l'augmentation de la masse monétaire تؤدي الى ارتفاع الاسعار، يعني لا ماس مونيتير تؤدي الى التضخم. مزيان، دابا شكون اللي كيخلي لا ماس مونيتير تزاد؟ لا ماس مونيتير كتزاد كل ما البنكه سلفات الفلوس. سكما سكون ابل لا كونتربارتي دو لا ماس مونيتير. خصكم تعرفوا واحد الحاجه ان البنكه اللي كتسلف الفلوس لي كريدي لعات تؤدي الى زياده في لا ماس مونيتير، والزياده ديال لا ماس مونيتير بدون زياده في الاوفر ديال لي سيرفيس تؤدي الى ارتفاع الاسعار. اذا حنا لا بنك فين كاينه؟ واش كاينه في لا مارشي مونيتير ولا مارشي فينونسي؟ كاينه في المارشي مونيتير. اذا نقدروا نقولوا بانه الفينانسمون ديريكت donc il n'entraîne pas de l'inflation, il ne conduit pas, il ne mène pas à l'inflation. Il ne mène pas à l'inflation, alors que le financement direct, il donne naissance à l'inflation. هذا يؤدي إلى l'inflation وهذا يؤدي إلى l'inflation. Donc مزيان. Donc راه شنو غادي نقولوا بأن le financement par le marché monétaire est inflationniste et le financement par le marché financier est non inflationniste. Donc العقل مزيان. Donc خصكم تعرفوا بأن كاينة علاقة بين الفينانسمون ديال المارشي مونيتير المارشي فينانسي مع l'inflation. مزيان. دونك هذا هو الفرق اللي كاين بين المارشي مونيتير والمارشي فينانسي، واخا الدور ديالهم دور موحد هو تمويل الاقتصاد، c'est-à-dire financer les besoins des ménages, des entreprises et de l'État. Très bien. Alors d'abord خصنا نعرفوا بانه هذا المارشي مونيتير تا هو كيتكون من دو مارشي. المارشي الاول سميتو لو مارشي انتربانكير. المارشي الثاني كيتسمى لو مارشي دي تيتر دو كريونس نيغوسيابل. وخصكم تعرفوا كذلك بان المارشي فينانسي حتى هو يتكون من دو مارشي. المارشي الاول كيتسمى المارشي بريمير، والمارشي الثاني كيتسمى المارشي سكوندير. هادو هما المكونات ديال المارشي الكابيتال. غادي نحاولوا الامكان دابا نشرحوا هاد اربعه مكونات الاخرين. الوغ مارشي انتربانكير، شوف مارشي انتربانكير هو سوق خاص بالابناك. داكور؟ سوق خاص بالابناك. يعني شنو سوق خاص بالابناك؟ يعني هو مارشي ما كيدخلوا فيه غير لي بنك. ملي كنقولوا لي بنك راه كاينين لي بنك اللي كتعرفوا كاملين هما لي بنك بريفي. دابا مثلا نقولوا تجاري وفا بنك، بنك الشعبي، سوسيتي جينيرال ايتترا. وكاين كذلك مع هاد لي بنك واحد لا بنك واحده اخرى في الداخل اخرى كنسميوها بنك المغرب بي ا ال، ولكن هذه سي اون بنك بوبليك، سي اون ادمينستراسيون بوبليك. داكور؟ هاد بنك المغرب راه حنا غادي نطبقوا ليها في لا بوليتيك مونيتير. الدور ديالها سي ريغولي لا ماس مونيتير. ملي كتكون لا ماس مونيتير طالعه بزاف باش ما تديش الانفلاسيون غتنقص منها، ملي كتكون ناقصه بزاف لامباكت الكونسيكونس ديالها هو انه كاينه كرواسونس اللي فيها كتحاول كتطلعها. يعني اش كنقولوا هي كتجونغلي باش لا ماس مونيتير مره تطلعها مره تهبطها. هذا هو الدور ديال بنك المغرب. دونك بنك المغرب هو المسؤول على السياسه النقديه، يعني هو لو ريسبونسابل ديال لا بوليتيك مونيتير. وفين كيدخل في المارشي مونيتير لو شون دانترفونسيون ديالو. داكور؟ التيران اللي كيلعب فيه هو المارشي مونيتير، يعني كيلعب في المارشي انتربانكير
essentiellement ممكن دخلتها في المارشي des titres de créances négociables اللي كيبيع لي بون دو تريزور. مزيان. إذا المارشي انتربانكير هو مارشي خاص بالأبناك. خاص بالأبناك. يعني المتدخلين في المارشي انتربانكير هما الأبناك. مزيان. دابا السؤال اش كيديروا هاد الأبناك؟ كاين فيهم qui va offrir des capitaux وكاين فيهم qui va demander des capitaux. يعني هنا المارشي انتربانكير كيتلاقاو لي بنك باش شي يسلف شي. دونك كاينه بنكه اللي عندها الفلوس ça va offrir, il va offrir de l'argent. وكاينه بنكه اللي ما عندهاش فلوس donc il va demander de l'argent, il va demander de capital. مزيان. دابا شنو سميت البنكه اللي عندها الفلوس والبنكه اللي ما عندهاش فلوس؟ شوف البنكه اللي عندها الفلوس كنقولوا سي لا بنك ayant اللي ما عندهاش فلوس ayant une sous-liquidité. C'est la banque ayant une sous-liquidité. Chez sous-liquidité, c'est-à-dire un déficit de liquidité. Il manque de l'argent. Liquidité, c'est l'argent de la banque. Sous-liquidité, il n'a pas assez. Hein? L'argent, il est mais sous-liquidité. Voilà, c'est un déficit de liquidité. Donc, on a les banques qui vont demander des capitaux. D'abord, les banques qui ont un excédent de capitaux, les banques ayant une surliquidité. Ou là, les banques ayant un excédent de liquidité. D'accord? Alors, pour résumer, dans le marché interbancaire, seules les banques qui interviennent. D'accord? Seules les banques qui interviennent. Lorsqu'on parle des banques, il y a deux groupes de banques. Il y a des banques qui vont offrir de l'argent aux autres banques et il y a les banques qui vont demander de l'argent. Les banques qui vont offrir des capitaux, ce sont des banques ayant une surliquidité ou bien ayant un excédent de liquidité. D'accord? Ils ont dégagé un excédent de liquidité. Et les banques qui vont demander des capitaux, au moins les banques ayant une sous-liquidité ou bien les banques ayant un déficit de liquidité. D'accord? Donc, les banques ayant une surliquidité, ils vont prêter de l'argent. Les banques qui vont offrir des capitaux, ce sont des prêteurs d'argent. D'accord? Ce sont des prêteurs d'argent. Et les banques qui souffrent d'une sous-liquidité, ce sont des banques emprunteurs, emprunteuses de l'argent. Donc, pour résumer, on va grouper le marché interbancaire qui est les banques prêteuses et les banques emprunteuses. Les banques qui ont des flux يسلفوا ou les banques ما عندهمش فلوس محتاج الفلوس غيتسلفوا ولكن شنو هو المقابل هما لي زانتيري. هادشي علاش قبيله في التعريف ديال المارشي الكابيتال قلت لكم بانهم هذيك لي زوفرور دو كابيتال ما غيعطوش لي كابيتال ديالهم فابور اللي في سبيل الله. اش غادي ياخذوا؟ سوا غادي ياخذوا دي زانتيري سوا ياخذوا دي ديفيدوند. ها هي كتبان لكم هنا في المارشي انتربانكير لا كونتربارتي اللي كياخذوا لي بانك prêteuses هما دي زانتيري. on ne prête pas gratuitement à titre gratuit. كنسلفوش بلاش كنسلفو مقابل انتري. مزيان. دونك هذا هو المارشي انتربانكير. دونك اللي خصكم تعرفوا هما كيتلاقاو فيه لي بانك اللي غيسلفوا ولي بانك اللي غيتسلفوا. لي بانك اللي غيسلفوا عندهم سور ليكيديتي اللي غيتسلفوا عندهم سور ليكيديتي. ندوزو دابا لو مارشي دي تيتر دو كريانس نيغوسيابل. شكون هما هاد لي تيتر دو كريانس نيغوسيابل؟ ملي كنقول دي تيتر يعني بحال لي زاكسيون لي زوبليغاسيون. ولكن لي زاكسيون لي زوبليغاسيون كيتباعوا في مارشي خاص سميتو هاد المارشي مارشي فينونسي. دونك مزيان هاد التعريف ديال المارشي فينونسي عندكم هو المارشي اللي كيتباعوا فيه لي زاكسيون اي لي زوبليغاسيون. داكور؟ Moi ce sont des titres qui sont des titres financiers كيتباعوا فيه des actions. Les actions هما الاسهم les obligations هما السندات. دابا كاين نوع اخر ديال لي تيتر كيتباع في المارشي دي تيتر دو كريونس نيغوسيابل اللي هو جزء من المارشي مونيتير كيتسموا دي تيتر دو كريونس نيغوسيابل. بالك سو سون ني دي زاكسيون ني دي زوبليغاسيون. داكور؟ شنو هما هاد لي تيتر؟ هادو دي تيتر كيشبهوا لي زوبليغاسيون. علاش؟ لانه اي واحد شرا ان تيتر دو كريونس نيغوسيابل كيردوا ليه فلوسو. مثلا انا شريت واحد لو تيتر مثلا ب 1000 درهم
في واحد المده مثلا ديال عام، يعني في الاخر تاع العام غادي ناخذ فلوسي وغادي يزيدوا دي زانتير. يعني اللي شرا هاد لي زاكسيون، هاد لي تيتر دو كريونس نيغوسيابل، اي دوفيان ان كريونسي. شنو ان كريونسي؟ يعني بحال سلف الفلوس اللي باع ليه لو تيتر، يعني هو كيولي ان كريونسي، والاخر كيولي ان ديبيتور. صافي. دونك هادشي سميتو تيتر دو كريونس نيغوسيابل. وعلاش سميتو نيغوسيابل؟ يعني ممكن تشريهم الا ما بغيتيش تسنى الاجل المده باش تاخذ دي زانتير، ممكن تبيعهم، يعني سون نيغوسيابل، يعني ممكن تبيعهم لواحد اخر سون نيغوسيابل. ماشي بالضروره خصك تبقى شادهم حتى يوصل ليشيونس ديالهم باش تاخذ دي زانتير. ممكن الا احتاجتي فلوس tu peux les liquider à tout moment. دونك هاد لي تيتر دو كريونس نيغوسيابل عندهم سميات، كاينين 4 خصكم تعرفوهم. كاين اولا، نحاول نكتبو من هنا، كاين لي بون دو تريزور. Les bons de trésor. ثم كاين certificat de dépôt. Les certificats de dépôt. ثم كاين كذلك ما يسمى les billets de trésorerie. Billets de trésorerie. وأخيرا كاين les bons des sociétés de financement. Les bons des sociétés de financement. De financement. Alors, أول حاجة علاش كنبيعو les titres de créance négociable. Les titres c'est pas grave. يكونوا des titres de créance négociable ولا يكونوا des titres financiers comme action obligation. كنبيعوه لأننا محتاجين الفلوس. وهذاك اللي كيبيع لي تيتر كنسميوه émetteur. اش كنسميوه émetteur. D'accord? Celui qui émet bien sûr les titres. Très bien. Maintenant, l'émetteur des actions et des obligations, ce sont des entreprises. L'émetteur, moi, ce sont des entreprises, des entreprises cotées dans la bourse. يعني مسجلين في la bourse. لأن la bourse, comme تعرفوا داير بحال واحد كلوب دي بورجوا. D'accord? داير شروط ما كتدخل ليه الشركة والمقاولات تكون فينانسيير ولا نو باش تبيع لي تيتر ديالها اكسيون اوبليغاسيون حتى تكون كتحترم هذوك الشروط. كاينين دي كونديسيون ا ريسبكتي. هادشي علاش دابا حنا في المغرب عندنا لا بورس كامله يلا تقريبا ما فايتاش 80 اونتربريز هي اللي عندها الحق تبيع لي زاكسيون ديالهم. داكوغ. في حين انا سولتكم انا مثلا لو تيسيو ايكونوميك ماروكا شحال فيه من شركه، راه فيه تقريبا فيه الاف مئات الاف ديال الشركات. 80 منهم اللي قدرات انها تحترم الشروط ديال الدخول ديال لاكسي ديال المارشي فينانسي. داكوغ. دونك لي زاكسيون لي زوبليغاسيون شكون اللي كيبيعهم لي زونتربريز حيت محتاجين الفلوس. دابا السؤال اللي كيطرح نفسه، شكون اللي كيبيع البون دو تريزور؟ شكون اللي كيبيع لي سيرتيفيكات دو ديبو؟ شكون هو اللي كيبيع لي بيي تريزوري؟ شكون اللي كيبيع لي بيي دو سوسيتي دو فينانسمون؟ داكوغ. يعني هنا اللي خصكم تعرفوا هو شكون هو ليميتور دو شاك catégorie de titres. Je connais l'émetteur. D'accord? Qui est l'émetteur de chaque titre. Alors, l'émetteur des bons de trésor, c'est l'État. Je connais qui est les bons de trésor, l'État. Mais qu'est-ce qu'il s'agit de plus? C'est facile. D'accord? L'État, quand il a besoin de l'argent, d'accord? Banque Maghreb, qui est les bons de trésor dans le marché des titres de créance négociables. Je voulais la question comme Banque Maghreb. Mon pays est le marché interbancaire. ممكن يدخل le marché des titres de créance négociables. Donc حنا باش نختصر كنقولوا بنك المغرب il peut intervenir dans le marché monétaire. Donc l'État اللي كتحتاج فلوس كتبيع ما يسمى بلي بون دو تريزور. مزيان. دابا السيد اللي كيشري لي بون دو تريزور شنو كنسميوه؟ كنسميوه لو سوسكريبتور ولا كنسميوه لانفستيسور. سوسكريبتور كنسميوه l'investisseur. Donc l'investisseur شكون هو؟ c'est l'acheteur des titres. حتى هنا l'acheteur des actions des obligations نسميوه un investisseur. Donc investir, acheter des titres, c'est investir de l'argent. إذا l'émetteur غادي يبيع des titres l'investisseur ولا le souscripteur. شنو غيربح دابا l'investisseur؟ غيربح des intérêts. يعني هاد les titres ce sont des titres bien sûr de créances qui vont donner
à l'investisseur droit à des intérêts. D'accord? Ils vont lui permettre de toucher des intérêts. Des intérêts. Mais certificat de dépôt. Je connais l'émetteur. Moi, les banques. Moi, les sociétés financières. Moi, les banques. Les banques qui verront les certificats de dépôt parce qu'ils ont besoin de l'argent. L'investisseur, le souscripteur des certificats de dépôt, il perd des intérêts. Donc, le même raisonnement, on va dire, les pays de trésorerie, je connais qui perdent des entreprises non financières. Non financières, parce que moi, je sais les banques. Les entreprises non financières. Il y a des entreprises qui perdent soit un bien, soit un service. Mais chez les entreprises qui perdent l'argent, les banques. D'accord? Je connais l'émetteur, c'est les entreprises non financières. Je connais l'investisseur, il va des intérêts. Soit les entreprises non financières qui veulent le trésorerie parce qu'ils ont besoin de l'argent. Quatrièmement, les bons des sociétés de financement. Alors, les bons des sociétés de financement, moi, des titres de créances négociables qui payeront les sociétés de financement. Aux sociétés de financement, moi, je les كنتموين. شنو شركة تموين؟ هما شركات خاصين في منح القروض. مثلا ملي كنقول دابا وفاء سلف، شحال من واحد كيسحب لي وفاء سلف ماشي اون بانك، سي با اون بانك، لأن لا بانك ممكن أنها تسلفك، ممكن تفتح لك كونت، ممكن أنها تبيع لك لي دوفيز، ممكن أنها تعطيك دي كونساي. يعني لاكتيفيتي ديال لا بانك نيكزاست با سو لاكتيفيتي، نيكزاست بليزيور اكتيفيتي. دونك كدير بزاف د الحوايج. Alors que الشركات التمويل كيديروا حاجه وحده، ce sont des sociétés financières qui sont spécialisées فاش في l'octroi des crédits. صافي كيديروا حاجه وحده، l'octroi des crédits. واش ممكن نفتح كونت في société de financement؟ Non. واش ممكن نشري عندها devise؟ Non, c'est pas possible. D'accord? Donc شنو كدير une seule et unique activité هي منح قروض les clients ديالك. D'accord? Donc هاد الشركات التمويل بحال وفاء سلف، بحال سلفين، اللي كتحتاج الفلوس كتبيع لي بونك دو سوسيتي دو فينانسمون. ونفس الشيء هذاك اللي غيشري لي بونك دو سوسيتي دو فينانسمون سميو سوسكريبتور ولا انفستيسور. شنو غيدير به؟ غيدير به لي زانتيغي، يعني المقابل ديال هادشي هما لي زانتيغي. ياخذ فلوسو وزايد على فلوسو غياخذ لي زانتيغي. داكور؟ دونك هذا هو مارشي مونيتير. دوزو دابا المارشي فينانسي. دونك المارشي فينانسي قلنا هو لا بورس، سميو كذلك المارشي بورسي. D'accord? C'est un marché de capitaux à long terme. Je ne quitte pas le marché financier, qui va faire des actions et des obligations. Je ne fais pas des actions et obligations. Je ne fais pas bien sûr, c'est les actions qui ont dit malik juste me chérir. Les obligations كأنه سلف الشركة. هذا كيتسمى مقرض الشركة، هذا كيولي مالك الشركة. D'accord? هذا كتولي الشركة جزء منها ديالو، هذا كيولي غير مقرض بحال البنكة. يعني celui qui achète l'obligation, c'est comme s'il a prêté de l'argent. Donc c'est un prêteur d'argent. هادشي سميتو créancier. يعني بحال هذا. D'accord? C'est la même chose. Alors, هاد السيد اللي كيشري لاكسيون سميتو actionnaire. اللي كيشري obligation كنسميو obligataire. شنو كيربح لاكسيونير شنو كيربح لوبليغاتير؟ لاكسيونير كيربح ديفيدون، قلنا قبيله. كيربح اش؟ ديفيدون. ديفيدون شنو هي؟ جزء من ارباح كتعطيهم الشركه لمن موالين الشركه. دونك يعني لي زاكسيونير. ديفيدون هي سي لا ريمونيراسيون دي زاكسيونير. هادشي علاش هما الناس كيانفيستيو باش كيشريو دي زاكسيون باش كياخدو دي ديفيدون. مزيان. ولوبليغاتير شنو كياخد؟ كياخد دي زانتيري. كياخد دي زانتيري. يعني انه شكون يحسد واش لاكسيون ولا لوبليغاسيون؟ خصكم تعرفوا بان لاكسيون هو واحد التيتر فيه لو ريسك اكثر من لوبليغاسيون. علاش؟ لان لاكسيونير ما كياخد دي ديفيدوند حتى تكون لونتربريز حققت الارباح. وإلا ما حققتش ارباح يعني هي حققت مثلا الا خسرت دي بيرت خسائر، الا حققت خسائر ما غاديش ياخد. هنا كاين لو ريسك، يعني ممكن يدوز عام كامل ما ياخدش ديفيدوند. اما لوبليغاتير تكون لونتربريز خاسره ولا رابحه بزز منها تعطيه فلوسو زائد لي زانتير. مزيان. دونك هذا هو المارشي فينانسي. والفرق بين اكسيون اوبليغاسيون في التعريف نقولوا اكسيون c'est un titre de propriété qui donne droit à des intérêts. Obligation c'est un titre de créance qui donne droit à des intérêts. هذا هو الفرق بيناتهم. Donc le marché financier fait juge des marchés, fait un marché primaire et un marché secondaire. شنو الفرق بيناتهم؟ شوف المارشي بريمير كيتباعوا فيه لي زاكسيون وزوبليغاسيون، المارشي سكوندير كيتباعوا فيه لي زاكسيون وزوبليغاسيون.
يعني les actions des obligations كيتباعوا هنا ولكن كاين واحد الفرق. دابا مثلا ملي كتكون واحد الشركه اللي غتدخل لاول مره لا بورس المارشي فينانسي، يعني لي زاكسيون ولا لي زوبليغاسيون ديالها غتبيعهم لاول مره. دونك الا كان شي اكسيون ولا شي اوبليغاسيون غتتباع لاول مره كتباع في المارشي بريمير، كيسمى المارشي ديال نوف، دو نوف يعني ديال جديد، مارشي خاص بلي زاكسيون لي زوبليغاسيون نوفيل. شنو هما اكسيون et obligations, c'est-à-dire ce sont des actions d'obligation qui vont être vendues pour la première fois. اول مره يتباعوا في المارشي بريمير. دونك الا كان هاد لاكسيون لوبليغاسيون تباعت لي اول مره في المارشي بريمير غتباع لي المره الثانيه ولا الثالثه ما غتباعش في البريمير، ما تباعش في السكوندير. يعني une action nouvelle تباع في المارشي بريمير، une action déjà vendue, il n'est plus nouvelle, il va être vendu pour la deuxième fois, c'est dans le marché secondaire. Donc là, marché خاص باش بالقديم، c'est un marché d'occasion. marché ديال l'occasion, هذا المارشي ديال جديد، marché ديال neuf. Donc باختصار les actions les obligations qui vont être émises pour la première fois غيتباعوا في المارشي بريمير. إلا كانوا هما ديجا دايزين المارشي بريمير دونك المره الثانيه غيتباعوا، المره الثالثه ولا الرابعه ولا الخامسه غيتباعوا في المارشي سكوندير. دونك هادشي اللي خصنا نعرفو فيما يخص المارشي فينانسي. نزيد واحد المعلومه ان اي انتربريز كتبيع اكسيون ولا اوبليغاسيون كنسميوها اون سوسيتي كوتي اون بورس. عقلوا مزيان كلمه كوتي اون بورس. والشخص لا بيرسون اللي غادي يشري لاكسيون لوبليغاسيون كنسميوه ان انفستيسور. وهذا الانفستيسور يقدر يكون شخص بحالي وبحالكم، يقدر يكون مؤسسه بحال دابا مثلا لا سي ان اس اس، سي اون كيس دو روتريت، حتى هي ممكن تشري les actions, les obligations, bien sûr, باش تستثمر الاموال ديالك، الاموال ديال المنخرطين ديالها، كيتسمى ان انفستيسور انستيتيسيونيل. يعني c'est une institution qui investit، كنسميو investissement ولا انفستيسور انستيتيسيونيل. في الجورنال كنسميو لي زانزا، يعني سميتهم لي انفستيسور، هازان الاولى، انستيتيسيونيل هي زان الثانيه، باختصار كنقولوا لي زانزا. دونك les deux intervenants du marché financier هما les sociétés cotées ou là les émetteurs et les investisseurs ou là les souscripteurs. Voilà, j'espère que la vidéo vous a été utile et ça vous a permis bien sûr d'apprendre beaucoup de choses. Merci.